أفتي بيت كريستيان مسبزها كمتي قدس أبزولو أو أملاك أنا زبدلني بدلهم كم زحدا كلهم بدلي حدا قلي يلوز على الجمرة قال نايتم قدس أبو خيرو دقاقيمو أنا نزبدلني بدلهم كم زحدا كلهم بدلي حدا قلي بلا ولا دعاء ترقمو يسيفن اتم قدس أبون شوعي كفال بس مقام وولد ومنفس قدوس هادو أملاك آمين يسيف أفتي بيت كريستيان مسبزها كمتي قدس أبزولو أو أملاك أنا زبدلني بدلهم كم زحدا كلهم بدلي حدا قلي يلوز على الجمرة قال نايتم قدس أبو خيرو دقاقيمو أنا نزبدلني بدلهم كم زحدا كلهم بدلي حدا قلي بلا ولا دعاء ترقمو ولا دعاء دقاقيمي بالإنبر ترقم جينا أي تردون يسيف أفتي قواعيكم هرامسيو نتم قدس أبوكم هر إنكالو تمسيت يسمعنا برا كوحاتاتكم تحاسبو ناب إجزابهر قرابو تملسو تنسه تملسو ناب إجزابهر النوالو وع بزبل دمتيكم هرن كجسس إنكالو أبيت كتعم لسانو عنده وتمن تحت النؤمن يسيف تمسيت الناس سمعه كوحاتاتكم تحاسبو مالت انتي مالتيو بمبال ننوسو حاتتا نوسو ملساي هاوتن اندعي بولتو دوغيمو بما ينسلو ديخون نحزة بمبال حاتتا او اندعي نبي طيقو بولتو يسيف كم هرامسيو تمرت قوائيت عازيو توديو تسألتم عازيوم اتي كم هار وزم سي مأمان نينسها مزمر كزمر انكلو كم عانتو كم مقامات تنسيو شمعة ولعو كم زيت بالمزمر زمرو كب بزحي سهلخا أملاخ محارنا كم محرت كاي كربلنا أنسهن نقويتاي كأوكي بدلي نزاز المات عالم كي خون عدلي أنا سيفلت كون أبساي بدلي فوز وما انسهني محرت كبرلي أملاخ حزنكوخا أوكي ونقوركو يغرق تبلني قدمي خاودكو قدمي خاوديقا كلمة نعاخا قويتاي محارني مودا غير إيخام كان بزحي سهلخا أملاخ محارنا كمتي محرتكا يغريت هذنا تبلا مزبر بحضر وعزب الدمتي إنا زمرو يسيف كسمع زانيحو منفس تربشو فرحة لوينو كزارب جمرة ازيو كل حزبي حتيتني أي مالدو بلا بوشتو طعم تمرت سوكاتن أمسيو نتم قدس أبو نبي يسيف مزيو يسيف ودي بل نخيد كزانا تودي بولم بيت كريستيانوم تسالمم أفتي قدست كريستيان بسلام وزيم ناو جوز أمام روحو جوز إنخدو على الجميرة اتم قدس أبو يسيف ودي إلهم مسني جازان كتخد إخا كنمهار إنا بولم يسيف إيش أبوي أنا ونكم هاري دلي ألخو بولم يسيف كم زيك بالحاتوتم أتم أبوي زي بيت كريستيان كتحن بنفاس كاي حدث جينا وزو حيرد إندل زي كل هزو سحات أسوريح مالدو يقرب لنا زي بالزنا بركب الحاتوتم اتم قدس أبو يسيف ودي بيت كريستياننا ناي سلام ناي فقر منفس كات حدسلو هيوت كاتستما أورلوا قدست إياه حتى أزاي ولو سب دما يلن حتى أزاي ولو إجزابهر ترايو كأوقعا أنا حتى أعتي بالله صادق يزبله سبن إجزابهر بعلو عدا يزقورا تعبيتني أنا ورقتي أز زعدم زودي مزحف قدس دما كم زيبلنا ليقاس عسرت حدا رؤس زعبي كل وارد اتي رؤس زوارد كا
እቲ ርእሱ ዘዋርድ ከዓ ክኸብር እዩ ይብለና ዝወደይ ስለዚ ኣብ ቅድሚ ሰበት ትሕት እንተበልና ኣብ ቅድሚ እግዚአብሔር ከዓ ንኸበር ኢና በልዎ ዮሴፍ ትዕቢተኛ ሰብ ዝነበረ ትዕቢት ናብ ውድቀት እዩ ዘቐድሞ ምስ በሎም ብትዕቢቱ ናብ ውድቀት ከም ዝበፅሐ ተረድኦ ኣብ ሓሳብ ኣተወ ክሳብ ገዝኦም ዝበፅሑ ሱቕ በለ ኣብ ሓሳብ ሃንደበት እቲ መንፈሳዊ ዝነበረ ዓርኮ ሰሎሚን ናብ ቅድሚ ዓይኑ ቅጅል በሎ ኣየሰለ ዓርከይ ኣበይ እሞሎ ምሳይ ትትህሉ በለ እቶም ቅዱስ ኣቦ ወይ ሓሳብ ከም ዘሎ ተረድኦም ስቕ በሉ ዮሴፍ ኣይተረድኦን ናብ ገዝኦም በፅሑ እቶም ኣቦ ማዕፆ ክኸፍቱ ምስ ረኣይዎ ዮሴፍ ዋ በፂሕና ዶ ገዛና ኣቦ ከይተረድአኒ በሎም እቶም ቅዱስ ኣቦ በፂሕና ዝወደይ ንዓእቶ ብምባለ እንታይ ደኣ ዝን ኢልካ ዮሴፍ ወዲ ኣይደሓንካን ዲኻ ኣብ ሓሳብ ኣቲኻ በልዎም ዮሴፍ ገሪሙኒ እቱም ኣቦይ ትዕቢተ ናብ ውድቀት ይዕድም ምስ በልኩምንስ መንፈሰይ ተረብሹ ብትዕቢተይ እኮ ኣብዚ በፂሐ ዘለኹ በሎም ዝተረበሸ መንፈስ እቶም ቅዱስ ኣቦ ከዓ ከምኡ ኣይትበል ዝወደይ እግዚአብሔር ሕሉፍኳ ይዝክረኒ እሞ ንስኻ እውን ሕሉፍኳ ይትዘክር ካብ ሕዚ ሕድሽ ህይወት ጀሚርካ ካብ ሕዚ ትሕትና ተምሃር ዝወደይ በልዎ ቀፅል ኣቢሎም ከዓ እሞ ዮሴፍ ወደይ ትምህርቲ ጉባኤ ከመይ መሲዩ እንታይ ተማሂርካ እስኪ ንገረኒ በልዎ ዮሴፍ እዎ ክንደይ እኮ ይጥዕም ኣቱም ኣቦይ ግን ዘይተረድአኒ ነገር ኣሎ እናተምሃርኩስ ኩሉ ሓጢኣትኩም ተሓፀቡ ትብሉ ነርኩም እንታይ ማለት እዩ ብምንታይ ኢና ንሕፀብ ብምባል ሓተቶም እቶም ቅዱስ ኣቦ እዎ ዝወደይ ካብ ሓጢኣትና ክነፅል ነቶም ሸውዓተ ምስጢራተ ቤተ ክርስቲያን ምስጢረ ንስሓ እዩ ዝበሃል ብንስሓ ኢና ንሕፀብ ዮሴፍ ደጊሙ ሓተቶም ንስሓ እንታይ ማለት እዩ ኣቦ በሎም እቶም ቅዱስ ኣቦ ንስሓ ማለት ዝገበርካዮ ሓጢኣት ተናዚዝካ ናብ ዘለኣለማዊ ህይወት ትረኽበሉ ምስጢር ንስሓ እዩ እግዚአብሔር ኩሉ ሓጢኣትና ብንስሓ ኩሉ እዩ ዝድምስሰና ዝወደይ ኣይትጨነቕ ኣይትፍራሕ እናበሉ ኣተሃውዕዎ ዮሴፍ ወደይ ዓሳ ካብ ማይ እንተወፂኡ ቀልጢፉ ይመውት መሊስካ ናብ ማይ እንተእቲኻዮ ከዓ ህይወት ትምለስ ይድሕን ሰብ እውን ካብ እግዚአብሔር እንተርሒቑ ብስግኡ ዋላ እንተነበረ ብነብሱ ግና ቀልጢፉ ይመውት ንስሓ ኣትዩ ናብ እግዚአብሔር እንተተመሊሱ ድማ ከምቲ ዓሳ ናብ ማይ ተመሊሱ ዝሓዊ ነብስን ስጋን ይወሃቦ ስለ እቲ ዮሴፍ ወደየ ንስሓ ካብ ቀሊል ጌርካ ኣይትቁፀሮ ናይ ዘለኣለማዊ ህይወት ዝህበና ሓደ ምስጢር ንስሓ እዩ እናበሉ ጥዑም ትምህርቲ ካብ መዓርን ፀባን ትጥዕም ንዮሴፍ ክምህርዎን ክግስፅዎን ኣምስዮም በል ዮሴፍ ወደይ ድራርና በልዒና ክንድቅስ ንዛ ስጋና ከዓ ንእሽተይ ንሃባ እሞ ፀሎት ጌርና ክንድቅስ በልዎ ዮሴፍ እሺ ኣቦ ፅቡቕ ትምህርቲ ምይርኩምና ኣምሲኹም ይቐኒየለይ በሎም ቃል ህይወት የስምዐና ከይበሎም ከዓ ስለ ዘይፈልጦ ይቐኒየለይ ኢልዎም ስቕ በላ እቶም ቅዱስ ኣቦ ድሓን ዝወደይ ግዴታ ይቐኒየለይ ዝበሃል ኣይኮነን በለ ንዓ ፀሎት ንገብር እሞ ድራር በሊዕና ድራር ክንበልዕ ዝወደይ በልዎ ድራሮም ኣቕሪቦም ፀሎት ገይሮም ኣቡነ ዘሰማያት ኣብ ሰማይ እትነብር ኣቦና ንዮሴፍ አንበቡሎም ኢሎም አንበበና ኢሎም ኣብዎ ዮሴፍ እሺ ብምባል ኣብ ሰማይ ትነብር ኣቦና እናበለ ሻምናይ ክፋል ይቕፅል ስብሃት ለእግዚአብሔር ወለወላዲት ድንግል ወለመስቀሉ ክቡር ይኹን ኣሜን ንጌጋይ መእረምታኹም ንድኽመተይ እውን ምትዋዕኹም ፀሎትኩም ኣይፈልዮን ክቡራት ኣሕዋተይ ዝተጋገኹ እንተልዮ ማዕዳኹም ምኽርኹምን ኣይፈልየኒ ኣቦታኹም እንተደማ ግዱፍለይ ብሻምናይ ክፋል ክስካ ንምለስ ሰናይ ቅንያት